السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں ویورز اتھاں آئے کھڑے ہیں وستی عربی دے وچ، دربار سیدنا یوسف المعروف سیدنا غازی دے قریب اساں آئے کھڑے ہیں۔ اتھاں اساں تہاکوں ݙکھیندے ہیں کہ وچ ایں وستیاں دے وچ چار توں پنج بٹھے ہن تے ہک بٹھا ہے تے انہیں بٹھیں the sale ہے جیڑھی بٹھے دی نسبت زیادہ تھیندی ہے۔ اے ویورز، میرے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے کہ ہک بٹھا موجود ہے، جتھاں کر ہݨ وی کم جاری ہے اور ہیں بٹھے دی نسبت بٹھیں دا زیادہ کاروبار چلدا پئے۔ باقی تساں منظر ݙیکھ سڳدے وے۔ ویور، تساں ݙیکھ سڳدے وے کہ بٹھی ہے جیندی بٹھے دی نسبت زیادہ سیل تھیندی ہے۔ ایندے وچ سیل وی پکائی ویندی ہے اور ݙوجھیاں سلھاں وی پکائیاں ویندیاں ہن۔ باقی قریب ڄل کے ایندا اندرونی منظر تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ویورز، بالکل نویں بٹھی ہے تے اتھاں کر پہلا پور تاں اٹھیں وغیرہ دا سلھیں دا کڈھ گھدے نے تے ہݨ ݙوجھا پور تیار تھیندا پئے۔ باقی اوندا تساں منظر ݙیکھ سڳدے وے۔ ویورز، اتھاں میرے کوں بہت زیادہ ݙر لڳدا پئے۔ بزرگ ݙسیندن کہ بٹھیاں دے وغیرہ دے وچ جنات ہوندن تے دعا کریسو کہ اللہ تعالیٰ ساکوں انہیں کنوں محفوظ رکھیسی۔ ویورز، میرے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے کہ بٹھی وغیرہ جیڑھیاں ݙو توں ترے بٹھے اتھاں موجود ہن، انہاں دا ٻالݨ ہے۔ بالکل تساں میرے بیک سائیڈ دے اُتے ایندا منظر، ایندا ویو ݙیکھ سڳدے وے۔ ویورز، امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال گھنٹی دا نشان ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اجازت ݙیسو۔ اللہ حافظ۔